الدین اللہ، علی بݨائے علی نوں۔ اللہ علی بݨائے، نہ تیں بݨائے، نہ میں بݨائے۔ علی نوں اللہ، علی نوں اللہ، علی بݨائے، علی نوں اللہ، علی بݨائے، نہ تیں بݨائے، نہ میں بݨائے۔ غدیر خم دے، غدیر خم دے پکڑ کے ٻاہوں، غدیر خم دے پکڑ کے ٻاہوں، علی نوں نہ تیں چڑھائے، نہ میں چڑھائے، نہ تیں چڑھائے، نہ میں چڑھائے، نہ تیں چڑھائے، نہ میں چڑھائے۔ او سݨو ایمان والو، نبی دے دیوانو، غور فرماؤ، میں پڑھدا رہنا۔ شب ہجرت نبی دے بستر، جیکوں اللہ شعور ݙتے، او بندہ ڳالھ کوں سمجھدے۔ باشعور لوگ میری ڳالھ تے توجہ ݙیسن، جملے تے غور کریسن، سمجھسو میں کیا بیٹھا پڑھدا۔ شب ہجرت نبی دے بستر، شب ہجرت نبی دے بستر اتے علی نوں نہ تیں سمایا، نہ میں سمایا۔ ہتھ چا کے ٻول۔ ہاں، نہ تیں سمایا، نہ میں سمایا۔ ہاں، نہ تیں سمایا، نہ میں سمایا۔ اور سݨو، آخری فقرہ ول میں تقریر شروع کراں، توجہ کریسو۔ اے کون علی ہے؟ علی نوں کعبے دے عین سینٹر۔ توجہ کریسو، میں حضور پڑھدا پیاں۔ علی نوں کعبے دے عین سینٹر، علی فرماؤ۔ میں بلا تمہید عرض کرݨا چاہنا، میں ترجمہ آخر وچ کرینا، ہݨ ڳالھ اتھوں شروع کرݨا چاہنا۔ توجہ فرماؤ، کون علی ہے، کون حسین ہے؟ نانا جیڑھے سݨنا چاہندے ہو، توجہ ذرا میں ول کرائیں، ایمان تازہ کرو۔ کون حسین ہے، کون حسن ہے، کون علی ہے، کون زہرا ہے؟ قبلہ ملک صاحب، میں پڑھدا پیا ہمی مدینۃ الرسول، مغرب دی نماز the time. او بندہ نہ ٻولے جیڑھا قسم چا تے آئے، وگرنہ جیڑھا بندہ صحیح معنی سݨݨ آئے، اور ݙیکھو جنہاں دے مزار تے آئے ہو، انہاں دا تعلق کیندے نال ہے؟ میں ہیں سانگے اوں گھرانے دا ذکر کرݨا چاہنا۔ بلا تاخیر، بلا تمہید میں شروع پیا کرینا، ایمان تازہ کرو۔ ایمان والو، مغرب the time ہے، مدینۃ الرسول، اذان ݙیوݨ والا تہاݙے میرے پاک نبی دا بانگا بلال ہے۔ قبلہ ملک صاحب، حضرت بلال مغرب دی اذان پڑھی ہے۔ ایمان والو، اذان پڑھݨ والا بلال ہو، ٹائم وقت اجازت نہیں ݙیندا، میں اذان سݨوئی لاؤ، لیکن آؤ، آؤ، آمدن برسر مطلب جو مقصد بیان کرݨ دا ہے، او میں بیان کرݨا چاہنا۔ بلال اذان پڑھی ہے، اذان بلال مکئی ہے۔ ایݙوں بتول دے گھر وچوں امام حسین دے رووݨ دی آواز آئی۔ حسین دا بچپن ہے، میرے پاک امام دی رووݨ دی آواز آئی ہے۔ علماء موجود ہن، میں ذمہ داری دے نال پیا عرض کرینا، قبلہ توجہ کرائے۔ حسین دے رووݨ دی آواز آئی ہے۔ کون حسین ہے؟ ایمان والو، میں ݙسائی ڄلاں۔ کون حسین ہے؟ حاجی صاحب قبلہ ذرا غور کریسو، کون حسین ہے؟ میں پڑھدا رہنا۔ ہا کل نبیاں دی حکمت دا آ ݙتا پیغام حسین، جیویں کل امام علی ہے لوگو، ایویں کل اسلام حسین۔ اور جیڑھا سب تے رب نے کرم ہے کیتا، او کل انعام حسین۔ میکوں اکثر لوگ محمد آہدن، میݙا اصلی نام حسین۔ ہر جا ٻول۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ایمان والو، آؤ، آؤ، توجہ فرماؤ، توجہ ہے با؟ آؤ، توجہ فرماؤ، نبی دے دیوانو، بلال اذان مکئی ہے، بتول دے گھر وچوں حسین دے رووݨ دی آواز آئی ہے۔ بابا توجہ میں ول کرائے، حسین روندے، حسین دے رووݨ دی آواز قبلہ ملک صاحب بلال دے کنے وی آئی ہے، باقی صحابہ وی موجود ہن، انہاں دے کن وچ وی اذان بلا حسین دے رووݨ دی آواز آئی ہے۔ شریعت دا مسئلہ ہے، اذان ݙیوݨ والا جیڑھا اذان ݙیوے، تکبیر اوہو پڑھے، اگر او تکبیر نہ پڑھے، کوئی ٻیا پڑھݨ والا ہووے، اوکوں اجازت ݙیوے، او تکبیر پڑھے۔ بلال ݙٹھے، حسین روندا پئے۔ بلال سوچے، جے حسین روندا رہیا، میرا نبی نماز دے اندر، نبی مغموم تھیسی، نبی دی نماز دے اندر خلل، صحابہ پریشان، نبی پریشان۔ بلال اشارہ کیتے صحابہ دو، یار تساں تکبیر آکھو، میں وینا حسین کوں چیناں، میں وینا حسین کوں لوری ݙینداں، میں وینا حسین کوں چپ کروینداں۔ ملے صاحب قبلہ، اللہ تہاݙی زندگی دراز رکھے، خضر دی عمر ہووے۔ قبلہ میں آہدا رہنا، کوئی تاں ٻال رووے، ساݙے ٻال روندن، موبائلاں دیاں ٹیوناں سݨوا تے ٻالاں کوں چپ کرویندے ہیں۔ کوئی گانا سݨوا تے ٻال رہاوے، کوئی نعتاں سݨوا ٻال رہاوے۔ میں تاں قربان ونڄاں حسین دی عظمت توں۔ حسین روندے، بلال تکبیر دا آکھدے، سیدہ زہرا دے دروازے تے آئے۔ ملک صاحب قبلہ، میں جملہ آکھݨا چاہنا، میرے مسلک دے علماء ٻیٹھے ہو، قبلہ میں ہک عرض کرݨا چاہنا، توجہ کرائے۔ جناب بلال بتول دے دروازے تے آئے، دستک ݙتی ہے، سلام کیتے۔ میری پاک سوہݨ فرمائے، بلال کیویں آئے؟ آہدے بی بی، دروازہ کھولو، میں اہل بیت دا نوکر ہاں، میں اہل بیت دا خادم ہاں، میں آل نبی دا خادم ہاں، میں آل نبی دا خادم ہاں۔ نہ، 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 جیڑھا نوکر ٻیٹھے آل نبی دا، او ٻولے، ٻیا بندہ نہ ٻولے۔ ذرا ہتھ چا تے ٻول، میکوں پتہ لڳے سارے نبی دی آل دے در دے نوکر ٻیٹھے ہو۔ ایمان والو، بلال کیا آہدے، بی بی، میں اہل بیت دا نوکر ہاں۔ قبلہ ملک صاحب، میں تہاݙی نظر کرݨا چاہنا، توجہ کرسو، میں تہاݙی نظر کرݨا چاہنا، شالا کرے تہاکوں نظر نہ لڳے۔ علامہ صاحب قبلہ توجہ کرسو، میں پڑھدا رہنا۔ ایمان والو، تساں وی عقیدہ تے ایمان ہی رکھو۔ اساں خادم آل محمد دے، ساݙی جند تے جان حسین، ݙتے پتر بھرا سب راہ خدا، لایا ٻہوں احسان حسین۔ اور یاد ہے اڄ تئیں سنیاں کوں، تیرا پڑھیا قرآن حسین، ممتاز کفن تے لکھ مرسوں، ساݙا دین ایمان حسین۔ حسین دے ناں تے ہتھ چا۔ ہݨ آؤ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ، توجہ ذرا میں ول کرسو، ایمان تازہ کرو۔ ایمان والو، بلکہ میں تاں ایں آہدا تہاکوں مشورہ ݙیوݨا چاہنا، اگر آکھو تاں ݙیواں چا مشورہ؟ قبلہ جے آکھو تاں مشورہ ݙیوݨا چاہنا، سٹیج والے ٻیٹھو قبلہ، ایندا مقصد اے نہیں ہوندا سٹیج جیڑھا ٻاہوے چپ کر تے ٻاہوے۔ نہ، سٹیج والے، بلکہ سٹیج والے کوں چاہیے کہ انہیں کنے زیادہ ٻولے، کیونکہ اچے ٻیٹھے ہوندے۔ ہاں، توجہ کرسو ایمان والو، میں ہک مشورہ ݙیوݨا چاہنا۔ جے ہے سنی تاں، نہ میکوں پتہ لڳے سنی کیڑھا کیڑھا ٻیٹھے۔ میں سنی کوئی اشارہ کیتے تے میں آکھیا وی سنی کوں ہے۔ توجہ کرسو۔ ہاں، جے ہے سنی تاں او ساہ زندگی دے، سرعام حسین دے ناں کر ݙے۔ ہر عیش سکون حیاتی دا، انجام آرام حسین دے ناں کر ݙے۔ اور بݨ خادم ونڄ۔ ونڄ۔ ہر فقیر حسین دے ناں کر ݙے، ہر شام حسین دے ناں کر ݙے، ہر فجر حسین دے ناں کر ݙے، ہر شام حسین دے ناں کر ݙے۔ او ایمان والو، توجہ فرماؤ، میرے کملی والے آقا علیہ السلام دا غلام بلال آئے، آہدے بی بی، حسین روندا پئے، حسین کوں میکوں چا ݙیو، میں حسین کوں لوری ݙیواں۔ ملک صاحبانو توجہ کرائے، خانو توجہ کرائے، مہر صاحبانو ذرا توجہ میں ول کرائے، میرا ڳالھیں سݨو، اپݨی ول سݨو آئے۔ ہݨ ذرا میرے ول غور کریسو۔ بلال پاک آہدے، بی بی، حسین میکوں چا ݙیو۔ ایمان والو، میری پاک سیݨ حسین چا ݙتے بلال نوں۔ بلال مدینے دیاں ڳلیاں دے اندر حسین کوں چا تے ودے۔ بلال الا اللہ دیاں لوریاں نہیں، جیویں ساݙے ٻال روون لوریاں ݙیندیاں مائیاں۔ نہ نہ، بلال ایویں لوری نہیں ودا ݙیندا۔ بلال لوری کیڑھی شے دی ودا ݙیندے؟ آ میں ݙساواں۔ بلال پڑھدا ودے، مرجان مرجان مرجان۔ میں بند دے اتوں، ݙوہڑے دے اتوں، میں کہ چلو قرآن دی تھوڑی جئی میں لہر چھوڑاں، ݙیکھاں قرآن وی سݨدن یا صرف ݙوہڑے۔ کیونکہ اساں اپݨی قوم کوں ڄاݨدوں نا، اساں اپݨی قوم کوں ڄاݨدوں۔ میکوں ہک جا تے آکھے، مولوی صاحب، ساکوں مسئلے ݙسائے کرو۔ میں اوں ݙیہاڑ چھڑے مسئلے دا ݙسن، اپݨے جمعے دی ڳالھ پیا کرن، جتھے جمعہ پڑھے۔ مسئلے دا ݙسن۔ اڳلے جمعے پنج ست نمازی نہیں آئے۔ میں کہ یارو، بندہ حاجی صاحب نہیں آیا، فلانا نہیں آیا، فلانا نہیں آیا۔ ول میکوں ملے، میں کہ ہے با خیر تے؟ او کہ قاری صاحب، اساں ویندے ہاسے تیݙی آواز سݨݨ واسطے، تیں گھر تے اوں مسئلے دی رڑ چا کڈھی۔ مسئلے دی رڑ چا کڈھی۔ ساکوں ہلے کیا پتہ مسئلے، ساکوں سدھے سادے مسئلے ݙسائے کر، ساکوں اے سوہݨا قرآن سݨوایا کر، ساکوں بس سوہݨی آواز وچ اے سوہݨے پاک لوکیں دا ذکر سݨوایا کر، بس ساݙے واسطے ایہو قرآن ہے، ایہو حدیث ہے۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ۔ پڑھی جو قرآن، پڑھی جو قرآن، پڑھی جو قرآن۔ جیکوں گھر والا دھکے ݙے تے نہیں بھیڄا، او بندہ نہ ٻولے۔ جیڑھا خوشی نال آئے، او بندہ ہتھ اٹھا تے ٻولے۔ پڑھی جو قرآن۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ۔ بلال حسین کوں سینے دے نال لئی ودے تے بلال، میں ݙیکھو، بلال سینے دے نال لئی ودے، بلال پڑھدا ودے، مارو جیل، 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 بحرین یلتقیان، بینہما برزخ لا یبغیان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ نبی دے دیوانو، میں ول ݙیکھسو، ذرا توجہ میں ول کریسو، میں پڑھنا چاہنا۔ بلال لوریاں ودا ݙیندے، پڑھدا ودے، یخرج منہما، یخرج منہما، یخرج منہما، یخرج، میں ول ݙیکھ، میں ول، یخرج منہما اللؤلؤ، لؤلؤ، لؤلؤ، یخرج منہما اللؤلؤ والمرجان۔ قبلہ ملک صاحب، انہیں کوں کیا پتہ لؤلؤ مرجان کیکوں آہدن؟ میں ول ݙیکھو، لؤلؤ مرجان کون ہے؟ لؤلؤ مرجان ݙو موتی ہن، ہک حسن ہے، ٻیا حسین۔ ٹھر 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 ٻول۔ قبلہ ہک حسن حسن ہے، ٻیا حسین ہے۔ آؤ، آؤ ایمان والو، نبی دے دیوانو، میں عرض کرݨا چاہنا، اڳاں چلݨا چاہنا، ڳل مکاوݨا چاہنا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ قرآن دیاں لوریاں وڄا رہے ہن۔ مدینے والے نبی نماز مکمل کیتی ہے۔ ملک صاحب قبلہ ذرا دل تے ہتھ رکھ کے میری ڳالھ کوں سݨائے، جو عرض کرݨا چاہنا، توجہ دے نال سݨائے۔ ایمان والو، نبی نماز مکائی ہے۔ علامہ حنیف صاحب کملی والے نبی جلدی دے نال دعا منگوائی ہے۔ میݙے نبی اٹھی تے جلدی نال ٹر پئے۔ نبی جلدی جلدی قدم چائن۔ میرا نبی پہلے قدم تے ابوبکر صدیق قریب آئے، ہتھ جوڑ تے آہدے، سوہݨا، خیر تے ہے، ایݙے مونجھے پئے لڳدے ہو۔ آقا، تیرا چہرہ مغموم ہے۔ میرے نبی فرمائے، ابوبکر تیں سݨیا نہیں، میرا حسین روندا پیا ہا۔ حسین کیوں روندے؟ نبی پچھدے پئے، یار کنے ݙسا، میرا حسین کیوں روندے؟ ابوبکر صدیق عرض کریندے، آقا، ٻال جو تھئے، ٻالاں دی عادت ہے، ٻال روندے رہندن، ٻالاں دی فطرت ہے رووݨ۔ قبلہ ملک صاحب، ٻالیں دی فطرت ہے رووݨ۔ تہاݙے میرے نبی فرمائے، ابوبکر، بے شک ٻال روندن، لیکن عام ٻالاں دی فطرت ہور ہے، میرے حسین دی فطرت ہور ہے۔ جیڑھی عام ٻالاں وچ فطرت ہے، حدیث سݨو، جیڑھی عام ٻالاں وچ فطرت ہے، نبی فرمائے، ابوبکر، میرے حسین وچ او فطرت کائے نہیں۔ میرا حسین ایویں نہیں روندا، حسین دے رووݨ وچ امتیاز ہے، فرق ہے۔ نبی اڳاں تھئے، ݙوجھے قدم تے پاک عمر ہے، ہتھ جوڑ تے آہدے، آقا، خیر تے؟ اڄ مغموم چہرہ، سوہݨیاں زلفاں والا نبی، سوہݨے چہرے والے نبی، مغموم کیفیت نال کیوں پئے ویندے ہو؟ سݨو ملک صاحبانو، خان صاحبانو، نبی دے دیوانو، تہاݙے میرے نبی فرمائے، عمر، تیں سݨیا نہیں، میرا حسین روندا پیا۔ حسین کیوں روندے؟ حضرت عمر دا او جواب ہے، جیڑھا پاک ابوبکر دا جواب ہے۔ اڳاں عثمان غنی آئے، نبی فرمائے، عثمان، تیں سݨے، میرا حسین روندا پئے؟ آقا، ٻال جو تھئے، ٻال روندے رہندن۔ نبی فرمائے، کائنا، کائنا، عثمان ایویں نہیں روندا، میرے حسین دے رووݨ وچ فرق ہے۔ ایمان والو، پاک حیدر کرار قریب آئے۔ نبی فرمائے، حیدر جلیا، ذرا گھر جلے، جل پتہ کرو میرا حسین کیوں روندے۔ ایمان والو، تہاݙا میرا نبی سوہݨیاں زلفاں والا نبی۔ ملک صاحب قبلہ ݙیکھو، میں ول ول ٻیٹھا تاں سوہݨیاں زلفاں والا نبی، اے او سوہݨیاں زلفاں والا نبی۔ ہݨ تہاݙے ذوق کوں، تہاݙی محبت کوں ݙیکھ تے میں پڑھدا پیاں، وگرنہ میں ٻیا شعر نہیں پڑھنا، لیکن آؤ، آؤ، تہاݙی نظر کرݨا چاہنا، توجہ کرائے۔ ایمان والو، اے او کیندیاں زلفاں ہن؟ کہیں ملک دی زلف دا ذکر نہیں، خان دی زلف دا ذکر نہیں، مہر دی زلف دا ذکر نہیں، جام دی زلف دا ذکر نہیں، مولوی پیر دی زلف دا ذکر نہیں، کیندی زلف دا ذکر ہے؟ او سوہݨے نبی دی زلف دا ذکر ہے، جنہاں قسماں اللہ قرآن چ چائن۔ نہ، نہ، ذرا سینے نال زور لاؤ، اچی آواز نال بولو۔ جنہاں قسماں اللہ قرآن دے اندر چائن۔ ایمان والو، سوہݨیاں زلفاں، قبلہ ملک صاحب اجازت ہووے تاں پڑھی ݙیواں۔ اے او سوہݨیاں زلفاں، زلفاں مدنی دیاں، اوئے زلفاں مدنی دیاں، ہاں زلفاں مدنی دیاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں دی وکھری شان، انہاں زلفاں دی وکھری شان۔ واہ واہ، کھل جاوݨ ہا، کھل جاوݨ نازل ہوندا اے قرآن۔ ہر سجدے میں قرآن دے نام بولا کیویں؟ ہاں، نازل ہوندا اے قرآن، نازل ہوندا اے قرآن۔ قبلہ ملک صاحب، میں چاہیا دا، او انہاں زلفاں توں میں جند واراں۔ ہائے، ہائے، مکہ ونڄݨا ہے، تساں اتھائیں رہ ونڄݨا ہے۔ میرے وس جو یا رات تہاݙے کول رہ پواں، لیکن مجبوری۔ لیکن آؤ سݨو، سݨو ایمان والو، نبی دے غلامو، اوئے نوفل، جئیں اپݨی ماں دا کھیر پیتے، پہلے ڳل سݨو، جئیں اپݨی ماں دا دودھ پیتے، اپݨی ماں دے دودھ دی لاج ایں رکھ جیویں حسین ماں زہرا دے دودھ دی لاج رکھی ہے۔ نہ، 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 نہ۔ ایکوں داغ نہیں آوے، سینے نال زور لا۔ اچا پڑھدے، اچا ٻولینے، موت نہیں آندی۔ تے اچا ٻولینے، کوئی مریا تاں پہلے مولوی دے ناں خواہ مرنا کرے، کوئی موئے۔ قبلہ اچا ٻولینے، کوئی مریا تاں پہلے اساں مروں ہا۔ کنے تساں مردا ݙٹھے؟ لیکن صدقے تھی ونڄاں، میری قوم ایسی ڈھلی قوم ہے، ایسی ڈھلی قوم ہے۔ ایݙے دن ٻیٹھے، مولوی صاحب دے اکھیں نے بالکل ہتھیاں لال تھی ونڄن، ڳلے سکیج ونڄن، ݙیسن ٻیٹھے نہ ٻولیسن۔ او مولوی صاحب بے ہوش تھی تے ڈھٹھا، تے قاری حنیف صاحب ٻول، ٻول، ٻول۔ یار، اے مولوی کݙوں منگوائی وے؟ اے آکھن، یار، اے قاری صاحب حبیب الرحمن صاحب ہے، جنہاں موبائل میں تقریراں سݨدے وے۔ اے او قاری صاحب، اچھا، ٻول، ٻول، قاری صاحب کمال کیتی وے، کوئی پڑھدا پڑھدا بے ہوش تھی ڳئے۔ کملے تساں ٻول کوئی بے ہوش نہ تھی ڳیا۔ صبر، اساں عمر پورے نہیں مولوی، بے ہوش تھی ڳئے مولوی۔ ہتھ جوڑی ٻیٹھاں، تساں ساݙے وے، اساں تہاݙے آئے۔ ہک واری ہتھ چا تے سینے تے زور لا رہے ہو۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ، میں پڑھدا پیاں۔ اوئے نوفل، ہائے نوفل، اوئے نوفل، میں جنوارا۔ اے نوفل میں جنوارا، کیوں؟ کیونکہ ہن حسنین دیاں اے مہاراں، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں۔ انہاں زلفاں ہا، انہاں زلفاں ہا، انہاں زلفاں دی وکھری شان۔ واہ واہ، واہ واہ، کھل جاوݨ نازل ہوندے قرآن، نازل ہوندے قرآن۔ قبلہ حاجی صاحب، او سوہݨیاں زلفاں، شعر ڈھیر سارے دے، اگر میں ہکو پڑھ کے ڳالھ اڳاں ٹورنا چاہنا۔ قبلہ ملک صاحب، انہیں بزرگیں دی نذر پیا کرینا۔ او وتے آہدے حسن حسین، او وتے آہدے حسن حسین، چاچا جوانیاں ماݨے۔ او وتے آہدے حسن حسین، ذرا دل دے کناں دے نال سݨو میری ڳل نوں، ڳل مکیندا پیاں۔ او وتے آہدے، ہاں وتے آہدے، او وتے آہدے، وتے آہدے، وتے آہدے، وتے آہدے۔ او وتے آہدے حسن حسین، او وتے آہدے حسن حسین۔ او دنیا والے، اس دے نانے دیاں او زلفاں، تہوں پتہ نہیں، ہک زلف دا مل دارین، ہاں، ہک زلف دا مل دارین۔ او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں۔ او ایمان والو، نبی دے دیوانو، کملی والے آقا علیہ السلام چلدیاں چلدیاں بتول دے دروازے تے آئے۔ بھائی جانو، میں ول ݙکھائے، میرے نبی سیدہ زہرا دے دروازے تے آئے۔ بیٹی ادب والی بیٹی، شرم و حیا والی بیٹی، باپردہ بیٹی۔ میں ول ݙیکھو ایمان والو، سیدہ زہرا، بابا جان آوے نا، اپݨی جگہ چھوڑ ݙیوے نا، اپݨی جگہ تے میرے سائیں اپݨے بابے کوں ملاوے آ۔ تہاݙے میرے نبی دے گھر جݙاں سیدہ زہرا پاک آوے آ، میرا پاک نبی اپݨی جگہ چھوڑ تے اپݨی دھی دا متھا وی چمیا، اپݨی دھی دا ہتھ وی چمیا۔ نبی اپݨی جاہ تے ٻلہاوے آ۔ کملی والے نبی کوں سیدہ زہرا نے اپݨی جگہ تے ٻلہائے۔ میرے نبی فرمائے، میری بچی، میرے حسین کتھے؟ او حضرت دل تے ہتھ رکھ تے میری ڳالھ کوں سݨو، میرا حسین کتھے؟ سئیں زہرا آہدی، بابا، حسین روندا پیا، بلال چا ڳئے، مدینے دیاں ڳلیاں چ گھن ڳئے۔ نبی فرمائے صحابہ نوں، ونڄو، بلال نوں سݙو، حسین نوں میرے کول گھن آوے۔ قبلہ ملک صاحب، بلال کوں اطلاع ڳئی ہے۔ بلال جلدی قدم چا تے میرے کریم آقا دے دربار آئے۔ سوہݨے نبی ایویں حسین کوں پکڑے، نبی سینے دے نال لائے۔ میرے نبی دی اکھیں وسدیاں پئین، اکھیں وچوں نیر، نبی سینے نال لائے، حسین دا متھا چمے۔ تہاݙے میرے نبی ایویں مخاطب ہوئے حسین نال۔ میرے کملی والے نبی نے فرمایا، حسین، او سوچے سو مولوی صاحبا، کملا تھی ڳئے کہ نہیں، ٻال ہی ٻولن، ماڑا کملا میں نہیں، کملا او ہے جیڑھا سوچیندا پئے حسین کیویں ٻولے، اے تاں حسین ہے۔ میرے نبی دے دربار ابو جہل پتھر دے چا تے آئے، آہدا کھڑے، سوہݨا ݙسا میری مٹھ وچ کیا ہے؟ میرے نبی فرمائے، کملا نہ بݨ، میں ݙساواں، اے کمال نہیں، توں ایویں کر، ایں مٹھ والے پتھریں کنے پچھ جو میں محمد کون ہاں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ، توجہ ہے ابا؟ راضی ٻیٹھو تاں ݙوہیں ہتھ چا تے۔ اللہ راضی ہووے، مدینے والا نبی تہاݙے تے راضی ہووے۔ ذرا توجہ کرسو میرے۔ میرا کریم نبی مخاطب ہوئے، فرمانے، حسین، حسین آہدے، جی نانا۔ نبی فرمائے، میرا حسین رنا کیوں ہے؟ اور سݨو ایمان والو، نبی فرمائے، حسین رنا کیوں ہے؟ اے کون حسین جواب پیا ݙیندے؟ قبلہ، میں آخری بند پڑھدا پیاں، اس توں بعد میں بند نہیں پڑھݨا، میں ڳل مکاوݨی ہے، اینڈ کرݨا ہے۔ اور ذرا دل دے کناں دے نال سݨائے، کون حسین ہے؟ اے او پاک حسین ہے، او جیں تاج اسلام دا اوئے پا تھمکائے، میݙے پیر حسین دی ذات، ہر قدم تے ثابت قدم ہوئی ہے، جھلے جئیں جتنی صدمات۔ ہاں، توڑے قاتل لاش اوئے مسند، وت وی توحید دی تات، کھڑے آکھن نشتر کل قدسی، محبوب تیری کیا بات ہے۔ ہر بات رو۔ ایمان والو، نبی دے دیوانو، کملی والے نبی فرمائے، فرمانے، حسین رنا کیوں ہے؟ بابا ہݨ سݨو، ہک منٹ ڳل مکیندا پیاں۔ حسین رو تے آہدے، نانا، فلاں ݙینہہ تساں میکوں جھولی وچ پائی ٻیٹھے ہاوے۔ اے نانا جان، تیݙے دربار جبرائیل آئے، جبرائیل آ کے سلام ݙتے رب دا، اور جبرائیل پیغام ݙتے، جبرائیل تیکوں ݙسیندا ریہے، نانا، میں تیری جھولی وچ سݨدا ریہاں۔ اے نانا، جبرائیل ݙسیندا ریہے، آقا، تیری امت دے کجھ لوگ ہوسن، جیڑھے باغی ہوسن محبوبا، انہاں میدان کربلا دے اندر تیرے نواسے حسین نوں بے دردی دے نال شہید کرݨا ہے۔ آقا، میں سݨدا ریہاں، تساں فرمائے، جبرائیل، کیا میں محمد کائنا ہوساں؟ جبرائیل آہدے، نہ آقا، تساں بظاہر کوئنا ہوسو، علی بظاہر کائنا ہوسی، سیدہ زہرا بظاہر کائنا ہوسی، حسن بظاہر کوئنا ہوسی۔ اے نانا جان، میں سݨدا ریہاں، جبرائیل آہدا ریہے، آقا، تہاݙا کلھا حسین ہوسی، حسین دے نال ایندی بھیݨ زینب ہوسی، ایندے دردیں دی بھائیوال ہوسی۔ اوئے بھیݨیں دا دل ݙکھاوݨ والو، میں خدا واسطے ہتھ جوڑ تے آہداں، انہاں بھیݨیں نماݨیاں دا دل نہ ݙکھایا کر، انہیں کوں روایا نہ کر، بھیݨیں کوں بوہے توں روکیا نہ کر، انہیں کوں اے نہ آکھ جو میݙے بوہے تے نہ آویں، توں نہیں ڄاݨدا، بلکہ میں آہدا رہنا، قبلہ قاری صاحب، معذرت دے نال ڳل آ ڳئی ہے، لیکن دل آہدے میں سݨواواں چا۔ ایمان والو، میں معذرت علماء کنے کیتی ہے۔ نہیں، میں نبی دے غلامو، توجہ فرماؤ، قبلہ میں پڑھدا رہنا، کلہم کائنات دے، ہاں، کلہم میݙا 70 قدم تے گھس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب۔ ہاں، میݙا 70 قدم تے گھس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب۔ میری ماں عرض کیتی ہے، نانا جان، میں سݨدا ریہاں، جبرائیل خبراں ݙیندا ریہے۔ نانا، اڄ میکوں ڳالھ یاد آئی ہے، میں رو پیاں۔ قاری حنیف صاحب، ڳالھ مک ڳئی ہے، میں رو پیاں۔ نانا، اڄ ہک ڳالھ میں وی ݙٹھی ہے۔ نبی فرمایا، حسین، کیڑھی ڳالھ ݙٹھی؟ نانا، میں رنا، تساں بے چین تھی ڳیو۔ میرا چاچا بلال بے چین ہوئے، چاچا ابو بکر بے چین ہوئے، چاچا عمر بے چین ہوئے، چاچا عثمان بے چین ہوئے، میرا بابا علی بے چین ہوئے، میرا ویر حسن بے قرار ہوئے، میری امی بے قرار تھئی ہے، میری بھیݨ زینب بے چین تھئی ہے۔ اے نانا، ذرا ݙساؤ تاں سہی، میرا کربلا دا میدان ہوسی۔ نانا، بظاہر تساں کائنا ہوسو، بظاہر بابا کائنا ہوسی، بظاہر اماں کائنا ہوسی، بظاہر میرے ویر حسن کائنا ہوسی۔ نانا، میں کلھا ہوساں، جݙاں میرے غازی ویر دے بازو ویسن، جݙاں میرے غازی ویر دے بازو کٹیسن، میں چا تے آساں، او کیڑھا بھرا ہے جیڑھا بھرا دی لاش چا تے ٹردا آوے؟ اے نانا، جیڑھا میرا مسئلہ دا اکبر کوہیج ویسی، میں اکبر دی لاش کوں چا تے مونڈھے تے آساں۔ نانا، ذرا ݙساؤ تاں سہی، جݙاں میں قاسم دی لاش دیاں بوجھیاں کٹھیاں کر تے گنڈھڑی ٻدھ تے چا تے آساں۔ نانا، جݙاں میں چھوہر 6 مہینے دے معصوم اصغر دی لاش چا تے آساں۔ نانا، میں ہتھ نال اصغر دی قبر بݨیساں۔ اوں ݙینہہ میکوں دلاسے کئیں ݙیوݨے، اوں ݙینہہ میکوں تسلیاں کئیں ݙیوݨے، اوں ݙینہہ میکوں سینے نال کئیں لاوݨے۔ ایمان والو، تہاݙے میرے نبی دی اکھیں وس پئے۔ مدینے دے تاجدار فرمائے نے، حسین، غم نہ کر، اڄ آ تیرا نانا تیرے نال وعدہ کریندے۔ بھائی جان جوانو، ذرا میں ول ݙیکھو، توجہ میرے ول کریسو۔ میرے نبی فرمائے، حسین، تیرا نانا تیرے نال وعدہ کریندے۔ میدان کربلا دے اندر اکبر کوہا تے، قاسم کوہا تے، آل محمد کوہا تے، علی اصغر کوہا تے، غازی دے بازو چا تے، حسین، فکر نہ کر، نانے کوں استغاثہ توں پیش چا کریں، نانے کوں آواز توں چا ݙیویں۔ تیرا نانا وعدہ کریندے، میں توجہ کریسو، تیرا نانا وعدہ کریندے، حسین، جنت البقیع چوں تیری اماں زہرا نوں، حسن تیرے ویر نوں، توجہ میں نہ کریسو، راجہ بصرہ وچوں علی المرتضیٰ کوں گھن کرئیں میدان کربلا نہ پہنچا، میکوں اپݨا نانا نہ آکھ۔ نبی فرمائے، حسین، تیرا نانا وعدہ کریندے، میدان کربلا وچ استغاثہ توں پیش کریں، عرضی توں کریں، مدینے منہ کر تے ہک واری نانے کوں سݙ تاں ماریں، ہک واری نانے کوں سݙ تاں ماریں۔ حسین، تیرے سݙ مارݨ تاخیر ہوسے، تیرے نانے دے پہنچݨ وچ تاخیر کائنا ہوسے۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے نانے دے پہنچݨ وچ تاخیر کائنا ہوسے۔ جئیں قرآن نال یاری لئی، جئیں قرآن نال یاری لئی، او جئیں قرآن نال یاری لئی، اوندی جھوک وی وسدی پئی اے، ہاں، اوندی جھوک وی وسدی پئی اے، جئیں قرآن نال۔ اچھا، تساکوں قرآن دے نال محبت ہے، سینے وچ قرآن رب دا موجود ہے، قرآن نال پیار ہے، ول کنجوسی نہ کرو، مل کے میرے نال چا پڑھو۔ جئیں قرآن نال یاری لئی اے، جئیں قرآن نال یاری لئی اے، جھوک وی وسدی پئی اے، اوندی جھوک وی وسدی پئی اے۔ انہاں لوگاں سوال کرنے، مولوی صاحب، کیویں قرآن دے نال یاری لڳی ہے؟ قرآن نال جئیں یاری لئی ہے، کیا مقام ملے؟ آؤ، آؤ، میں پچھا نہیں ہٹدا تہاݙے علاقے دا، میں جناب والا تہاݙے اپݨے علاقے دا، تہاݙا اپݨا ٻال ہاں، میں تہاݙے علاقے دا خادم ہاں، جماعت اہل سنت ادنیٰ دیاں کارکن ہووݨ دے ناطے میں قبلہ ذمہ داری دے نال پیا عرض کرینا، حقیقت بات نبی دے غلامو، میں عرض کیتی جو جئیں قرآن نال یاری لئی، اللہ کیا مقام ݙتے؟ واہ غوث الاعظم پیر، واہ غوث الاعظم پیر، جیندا لقب دستگیر، او جیندا لقب دستگیر، جئیں ٻݙدی ٻیڑی ترئی، جئیں ٻݙدی ٻیڑی ترئی، اوئے اوندی جھوک وی وسدی پئی اے، اوندی جھوک وی۔ اور واہ خواجہ پیر اجمیری، جئیں ہندوآں دی قسمت پھیری، او جئیں ہندوآں دی قسمت پھیری، 90 لکھ جئیں امت ودھائی اے۔ او پڑھو چا، پڑھو چا، نبی دے غلامو، 90 لکھ جئیں امت ودھائی اے، 90 لکھ جئیں امت ودھائی اے، اوندی جھوک وی وسدی پئی اے، جئیں قرآن نال یاری لئی اے، جئیں قرآن نال یاری لئی اے، او جئیں قرآن نال یاری لئی اے، اوندی جھوک وی وسدی پئی اے، ہاں، اوندی جھوک وی وسدی پئی اے، جئیں قرآن نال۔ علی نوں اللہ علی بݨائے، علی نوں اللہ علی بݨائے، نہ تیں بݨائے، نہ میں بݨائے۔ علی نوں اللہ علی نوں اللہ علی بݨائے، علی نوں اللہ علی بݨائے، نہ تیں بݨائے، نہ میں بݨائے۔ غدیر خم تے، غدیر خم تے پکڑ کے ٻاہروں، غدیر خم تے پکڑ کے ٻاہروں، علی نوں نہ تیں چڑھائے، نہ میں چڑھائے، نہ تیں چڑھائے، نہ میں چڑھائے، نہ تیں چڑھائے، نہ میں چڑھائے۔ او سݨو ایمان والو، نبی دے دیوانو، غور فرماؤ، میں پڑھدا رہنا۔ شب ہجرت نبی دے بستر، جیکوں اللہ شعور ݙتے، او بندہ ڳالھ کوں سمجھدے۔ باشعور لوگ میری ڳالھ تے توجہ ݙیسو، جملے تے غور کریسو، سمجھسو میں کیا ٻیٹھا پڑھدا۔ شب ہجر دی نبی دے بستر۔ شب ہجر دی نبی دے بستر اتے علی نوں نہ تئیں سمایا، نہ میں سما۔ ہتھ چا کے ٻول۔ ہاں، نہ تئیں سمایا، نہ میں سمایا۔ ہاں، نہ تئیں سمایا، نہ میں سمایا۔ اور سنو، آخری فقرہ ول میں تقریر شروع کراں، توجہ کرسو۔ اے کون علی ہے؟ علی نوں کا